وش اتکت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، علی جمعہ زامرانی پرمہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ رند چہ دروت و درہباتا دزبندی ایں کہ منی یوٹیوب چینل ءَ الما سبسکرائب بکنیت، بزاں سہریں بٹن ءَ وتی دوستی ءِ لنکک ءَ بجنیت۔ منتوار باں شمئے۔ سرحال انت گیدی کسہ سوداگر یک، 12می بہر۔ میرو گوں لوگ بانک ءَ مہرانی ماڑی ءَ سیلا ات و میرو ءِ جنین آئی ءِ سرا مہربان ات۔ ہمے مہر و وشیانی سبب ءَ میرو ءِ دل ءَ ہل کت کہ انشپی وتی لوگ بانک ءَ بہت و طالع و قسمت ءِ کسہ ءَ کاران دیاں۔ چیا کہ میرو ءَ گت و گمان ءَ نہ بوتگ کہ آ بادشاہ ءِ جنک ءَ سانگ کنت، چہ سوداگری ءَ بادشاہ ءِ ماڑی ءَ سر بیت۔ میرو ءِ ذہن و ہوشدان ءِ تہا بادشاہ، وزیر و شپانک ءِ کسہ کلکٹگ ءَ ات کہ انسان ءَ طالع و بہت کجا بارت و سر کنت۔ میرو ءِ وہد و پاس پہ وشیانی منگیراں گوزگ ءَ اتنت۔ آئی جنین وتی مہراں پہ آئی ءَ ندر و کولیگ کنگ ءَ ات۔ میرو ءِ دل چہ جنین ءِ مہرانی اندام ءَ سرریچ ات۔ آ دوئیں یک دومی ءَ سرپد بوان اتنت۔ میرو وتی پیسری سوداگری ساعت و سپر ءِ ہوادگیں شپانی ہیال ءَ کپت و ہنوگیں شپانی لذتانی یاداں کپت، گڑا وتی بہت و طالع ءِ سرا ناز کنگ ءَ لگت و دل ءِ تہا دوچاپی ناچ ءَ لگت۔ آ ہمے وشیانی ہیالانی تہا ات کہ آئی مہرانی بانک و بہشت ءِ حورانی درور آئی لوگ بانک گوں وشیں بچکندی ءَ ہمراہی ءَ دیم ءَ ظاہر بوت۔ جنین اتک و میرو ءِ دیم پہ دیما نشت و گوشتی کہ من لوٹاں مرچی تئی دیما بنندان و انشپی ئیں کسہ ءَ گوش بداراں۔ جنین چو دتک ءَ آئی دیما نشت۔ میرو گلا بال بوت۔ گوں آئی ءَ گوشتی، پہ تئی ہاترا انشپی بہت و طالع ءِ کسہ ءَ کاران دیاں۔ اگاں طالع و بہت و قسمت ہور بہ بنت، دنیا ءِ درستیں آسراتی انسان ءِ بہر ءَ کاینت۔ اگاں بہت و طالع و قسمت ہمراہ مہ بنت، گڑا مردم ءَ ہشتر ءِ سرا کچک وارت۔ میرو ءَ قسمت و طالع ءِ کسہ بنگیج کت کہ ہست ءَ بادشاہے۔ بادشاہ پاکیں ہاوند وتیں۔ آ یک زمینی بادشاہے ات۔ آئی ءَ یک روچے وتی وزیر زرت، زر و دریا ءِ سیلا شتنت۔ آ دوئیں زر ءِ کنارہ ءِ لمب ءَ سیل کنان روان اتنت کہ آیاں یک مردمے دیست۔ آئی ءَ یک مزنیں دپترے دیما ات۔ آ ہمے دپتر ءِ تاکاں نبشتہ کنگ و تاکاں درگ و دریا ءِ تہا دور دیگا ات و چگل دیگا ات۔ بادشاہ و وزیر دوئیں ہمے مردا چارگا اتنت کہ اے مرد چیا چش کنگا انت۔ دپتر ءَ نبشتہ کنت و پدا نبشتہ کرتگیں دپتر ءِ تاکاں دریت و دریا ءِ تہا چگل دنت۔ بادشاہ ءَ گوں وزیر ءَ گوشت کہ تو اے مرد ءَ جست بکن، تو چیا چش کنگا ات کہ دپتر ءِ تاکاں نبشتہ کنئے، پدا دپتر ءِ تاکاں درت و دریا ءَ چگل دیت۔ بادشاہ و وزیر دوئیں مرد ءِ گورا اتکنت۔ وزیر ءَ را مرد جست کت کہ شما چیا چش کنگا ات کہ نبشتہ کنئے و پدا دپتر ءِ تاکاں درت و دریا ءَ چگل دیت؟ مرد ءَ گوشت کہ من مردمانی قسمت و طالع و بہتانی باروا نبشتہ کناں، دریا ءِ میار و باہوٹش کناں کہ کئے گوں کئیا آروس کنت، کئے کدی بیران بی، چہ جہان ءَ روت، کئے بادشاہ بیت، کئے وزیر بیت، کئے گزیر بیت، کئے سیر و آباد بیت، کئے وار و نیزگار بیت۔ بادشاہ ءِ لوگ بانک شپ ءَ چلگ بوتگ ات۔ بادشاہ ءَ جنین چکے بوتگ ات۔ بادشاہ ءَ گوں مرد ءَ گوشت کہ من اے ملک ءِ بادشاہ آں، دوشی منی لوگ ءَ جنکے پیداک بوتگ۔ باریں تو بگوش کہ منی جنک ءِ قسمت ءُ طالع ءِ ہوری گوں کئیا تو نبشتہ کتگ ءُ جوڑینتگ؟ مرد ءَ گوشت کہ تئی جنک ءِ قسمت ءُ طالع من یک شپانکے ءِ بچک ءَ گوں جوڑینتگ ءُ آ ہم دوشی پیداک بوتگ ءُ تئی جنک ہم دوشی پیداک بوتگ۔ بادشاہ زہر گپت کہ من یک بادشاہے آں، من یک شپانکے ءِ چک ءَ زامات نہ کناں۔ مرد ءَ گوشت، تو وتی مستر وت ئے، بلے تئی جنک ءِ طالع ءُ قسمت گوں شپانک ءِ بچک ءَ گوں نبشتہ کتگ ءُ جوڑینتگ ءُ نبشتہ کتگیں دپتر ءِ تاک من درتگ ءُ زر ءِ چولانی میار کتگ۔ آ زر ءَ اوگارتگ۔ تو من ئے شر، اگاں نہ من ئے شر، بلے تئی جنک ءِ طالع ءُ قسمت گوں شپانک ءِ بچک ءَ گوں نبشتہ انت۔ بادشاہ ءَ گوشت، شریں، اے شپانک ءِ لوگ ءُ میتگ کجا انت؟ ما رویں شپانک ءَ چاریں۔ مرد ءَ شپانک ءِ ہند ءُ دمگ ءِ نام ءُ نشان داتاں۔ وزیر ءَ گوشت، اے شپانک ءِ ہند ءُ دمگ مئے ملک ءِ تہا انت۔ بادشاہ ءَ گوشت کہ اے چون بوت کنت کہ منی جنک ءِ قسمت ءُ طالع گوں شپانکے ءِ بچک ءَ ہمگرنچ بہ بیت؟ اے دگہ ملکانی بادشاہانی تژن ءُ شگان ءُ ٹاکور منا کشنت کہ بادشاہ ءِ زامات شپانکے ءِ چک انت۔ وزیر ءَ گوشت، تو ہچ دل تپرکہ مبو، باندا من ءُ تو دوئیں رویں شپانک ءَ درگیجیں ءُ اے کسانیں بچک ءَ پچ گریں، پدا گار ءُ بیگواہی کنیں۔ بادشاہ ءَ وتی وزیر ءِ گپ دوست بوت۔ ایدگہ روچ ءَ سہب ءَ ماہلہ بادشاہ گوں وزیر ءَ رمبے پاسپان ءَ شپانک ءِ نیمگ ءَ شتنت۔ شپانک ءِ میتگ یک روچے راہ ءِ منزل ات ءُ آ روان بوتنت ءُ بیگاہ وہدا آ شپانک ءِ میتگ ءَ نزیک ءَ رستنت ءُ آیاں دیست کہ یک شپانکے دور برزیں کوہے سرا نشتگ، نل ءَ جنگا انت، وتی ڈیہ ءِ دژمناں بددعا دیگا انت۔ شپانک وتی نل ءِ تہا گوشگا ات کہ اے منی پاکیں پروردگار، تو منا کورکشی جئورے بکرتیں کہ بلکیں یکے ءَ منی ڈیہ ءِ دشمناں بچارینتیں۔ بادشاہ ءُ وزیر ءَ شپانک چہ کوہ ءِ سرا توار کت ءُ شپانک جہلا ایر کپت ءُ بادشاہ ءُ وزیر گورا آتک۔ شپانک ءَ بادشاہ ءُ وزیر پجاہ آورتنت کہ اے مئے ملک ءِ بادشاہ ءُ وزیر انت۔ وزیر ءَ گوں شپانک ءَ گوشت کہ ما مرچی تئی مہمان ایں۔ شپانک چہ گل ءَ بال بوت کہ بادشاہ ءُ وزیر منی مہمان انت۔ شپانک ءَ بادشاہ ءُ وزیر گوں پاسپاناں وتی گدانیں لوگ ءَ برتنت ءُ عزت ءُ شرپ داتنت۔ شپانک ءَ یک بلاہیں تومی پاچن ءُ دو ترشتر گپت کہ بادشاہ ءُ وزیر ءُ پاسپانانی مہمانی ءَ کشاں۔ بلے بادشاہ ءَ گوشت کہ ما تئی مہمانی ءَ نہ وریں، اگاں تو مارا مہمانی دیت، گڑا مارا وتی ہمے کسانیں چک ءَ مہمانی بدئے کہ پرندوشی پیداک بوتگ۔ شپانک حیران ءُ پریشان بوت کہ اے چونیں مہمانی یے کہ بادشاہ لوٹیت۔ دیم ءَ چے بیت، ودار بکنیت۔